مان آهيان توهان جي پنهنجي شهزادي ۽ توهان کي خبر آهي ته مان روز نيو نيو ڪانٽينٽ کڻي ايندي آهيان پر اڄڪلهه توهان جا ويوز نه ٿا اچن نه ئي توهان جا لائيڪس ٿا اچن مان هن ڪري ڪجهه ڏينهن کان وٺي ڪانٽينٽ نه پئي شهزادي وري ڪجهه نئون به ٺاهي ڇا؟ مان هڪ نئون وڊيو ٺاهي رهي آهيان جنهن ۾ گهر جي مسئلن کي مزاحيه انداز ۾ ڏيکاريندس. جيڪڏهن اهو مزاحيه رهيو ته ٺيڪ آهي نه ته سڀن جي منهن تي ٻارهن وڄي ويندا ۽ سڀ منهن سڄائي ناراض ٿي ويندا. منهنجا ڀاء دلبر، ماڻهو اصل ۾ سچ ڏسڻ چاهين ٿا ۽ اهو ئي وائرل ٿيندو آهي. شهزادي، پر سچ ڪڏهن ڪڏهن تڪليف به ڏيندو آهي، اهو به ياد رکجانء. تڪليف به ڪانٽينٽ هوندي آهي. تو هر ڳالهه کي ڪانٽينٽ بڻائي ڇڏيو آهي، اهو خطرناڪ آهي. خطرناڪ شيون ئي ته مزيدار هونديون آهن. پر شهزادي، هر مزيدار شيء محفوظ به ناهي هوندي. مان اهو رسڪ کڻڻ لاء تيار آهيان. پوء نتيجا به قبول ڪرڻا پوندئي. اهي نتيجا به ته ڪانٽينٽ ٿي سگهن ٿا. جيڪڏهن تون اها وڊيو ٺاهيندينء نه ته هي گهر وارا سڀ ڊرامو بڻجي ويندا. اهو ڊرامو ئي ته اصل ڪانٽينٽ آ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.